السلام عليكم اخوي ابو عذاب. هذا اخوي ابو عذاب طباخ وفرن، تمام. فرج عليه اربع روس، اربع روس نظيفات هنا، وهذا الفرن. بس ما في صيني. ها خيو، بس في شغله واحدة مي كويسه، هو هذول. طبعا شغال ما في كل شيء، حتى على الجداحه يعني، بس الكبسات هذول، مو الكبسات هاي تبعت اليد اللي تشغل يعني، اما يشتغل هو باليد يشتغل ما في مشكلة. تمام اخوي، يعني هذا طباخ بفرن، هذا دوار غاز، دوار غاز، بس هذا يمشي حاله طبعا، وصله من هنا للي يريده جره. تمام اخوي، نظيف شغال 100%.